Opel Bechka solish 97. این komplektatsiya sotga budas. یعنی نمود بیرونی ماشین چخیلی که دیده ایستاده. یعنی نمود از کفای ماشین. از داخلی سالن برای شما معلومات بدیم. داخلی سالن коробкаш механик, دو الکتروپاکت دارد، CD پلیر دارد. منه CD پلیر پرابیگش 202,000 کیلومتر. این حالت سالن ماشین. این حالت سالن کفای ماشین منه. موتور 1.6 سوزشواری گاز بنزین. این اکتیک منه. راسخودش چقدره که؟ 110. راسخودش 10 تا و 100 تا میگه چخیلی که دیده ایستاده. حالت موتور ماشین. این چشگاه پیش. نرخ ماشین 26,000 سوم با سودا میشه. تلفن برای معلومات 92 984 7000. اوپل زفیره سالش 2003. یعنی نمود بیرونی ماشین. این حالتی بالون. یعنی نمود از کفای ماشین. از داخلی سالن برای شما معلومات بدیم. داخلی سالن 4 الکتروپاکت، коробкаш автомат، اینجا CD پلیر دارد، 2 CD نیوی پیشش باگریف، پرابیگش 309,000 کیلومتر. این حالت سالن ماشین. این حالت سالن کفای ماشین چخیلی که دیده ایستاده. موتور 22 اکتیک سوزشواری گاز بنزین. گازش فرستانی؟ چه یورو چونه؟ گازش یورو چه؟ راستخود چند تا که؟ راستخودش 10 تا کدی 80-85 تا میگردد. این چخیلی که دیده ایستاده حالت موتور ماشین. نرخ ماشین 60,000 سوم با سودا میشه. تلفن برای معلومات 92 878 5703. اوپل کراوانجی سالش 2006. ماشین واگونی می باشد. این حالت بالون ماشین. یعنی نمود بیرونی ماشین. یعنی نمود از کفای ماشین. داخلی سالن برای شما معلومات میدیم. داخلی سالن 2 الکتروپاکت، коробкаш مکانیک و اینجا CD پلیر دارد، مولتی رول، پرابیگش 243,000 کیلومتر. این حالت سالن ماشین. این حالت سالن کفای ماشین. این شتارکای قفاش خیلی که دیده ایستاده ایدنه. موتور 1.6 اکتیک سوزشواری بنزین. راستخود چقدره؟ راستخودش 8 و 7 میگرده. این خیلی که دیده ایستاده چشگاه پیش. این حالت موتور ماشین بسیار حالتش خوب. نرخ ماشین 58,000 سوم با سودا میشه. تلفن برای معلومات 92 970 4030. اوپل زفیره بی سالش 2007.
ماشین واگن می باشد. خیلی که دیده ایستاده. یعنی حالت بالون ماشین. یعنی نمود بیرونی ماشین. یعنی نمود از کفای ماشین. از داخلی سالن برای شما معلومات میدیم. داخلی سالن 4 الکترو پاکت، یعنی کنوپشکای آینه چاش، коробкаш механик, CD плеер дора, кондиционерош кор мекарад, сентр замок, борд компьютер, мультирол, пробегаш 117,000 километр. این حالت سالن ماشین. این حالت سالن کفای ماشین. یعنی خیلی که دیده ایستاده، یعنی کفاشنده من خیلی مینی برشه منه. یادآور میشیم автопилот обогрев сиденьёш ҳаст, мотораш 1.8, экотек, сӯзишвори бензин. Ако расходаш чӣ қадар ин бензин киди? 8 ҳайми? расходаш 8 литр сахта мегардад. ин чӣ хеле ки дида истодед ҳолати мотори мошин. нархи мошин 65,000 сом бо савдо мешавад. телефон барои маълумот 92 733 00 39. Opel Ashke солаш 2008. мошин вагони мебошад. این حالتی بالونی ماشین. منی نمودی بیرونش چه خیلی که دیده ایستاده. نمودی بیرونی ماشین. منی نمود از کفای ماشین. داخلی سالن دو الکترو پاکت، коробкаш механик، порташ компьютер، CD плеер، кондиционерош кор мекунад. аз пробегаш мефаҳмем. пробегаш 228,000 километр. یعنی حالت سالن پیش. حالت سالن قفای ماشین. اشتراکای قفاش. حالتش خوب. موتور یکوشش، یکتک، سوزشواری گاز بنزین. یادآور میشیم گازش заводской من یورو 5. расход چقدره؟ همون 8 میخواد. расходش بنزین می یا گاز می 8؟ گاز 10 دیگه. 10 تا گاز سخت میگردد. این расходش بنزین به 8 و سخت میگردد. هیچ خیلی که دیده ایستاده حالت موتور ماشین بسیار خوب. нархи мошин 55,000 сомон бо савдо мешавад. телефон барои маълумот 92 725 00 24. Opel Astra G солаш 2001. мани намуди балон, ҳолати балон, мани намуди беруна чӣ хеле ки дида истодаед. یعنی نمود از کفای ماشین. از داخل سالن برای شما معلومات بدیم. داخل سالن دو الکترو پاکت، коробкаш автомат، یعنی CD پلیر دارد. پروبگش 253,000 کیلومتر. این حالت سالن ماشین. این حالت سالن کفای ماشین. بسیار در حالت خوب. موتور 1.6 راستای سوزشواری گاز بنزین. گازش یورو 4. این چه خیلی که دیده ایستاده حالت موتور ماشین. нархи мошин 45,000 сом бо савдо мешавад. телефон барои маълумот 92
748 88 88.